اچ اچ ٿورو وک وجهه. هيڏي ڪاڏي آيو آهين جهنگ ۾؟ هي ڪنڊا ٿا لڳن، هيڏي ته شهر ئي ختم ٿي ويو، پارڪ ٿورئي آهي. او چري، جهنگ ۾ ماڻهو نٿا رهن ڇا؟ ماڻهو سخي ٿي، جهنگ جا ماڻهو خدمت به ڪندئي، مهمان نوازي به ڪندئي ۽ ڏسندين هڙيل آهيون. ته جهٽ ويهائيندا، حال احوال وٺندا، ڪچهري ڪندا، پوء ڏيئي ڇڏيندا ته هاڻي هي کنيون هليو وڃ. هاڻ تون اچ، هي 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 ٿورو ٽڪرو جهنگ آ، پرتي شهر آ، اچ ته توکي ڪهڙو نه مون کي آهي. ڳالهه ئي سمجهه ۾ نٿي اچي ته هي ڪاڏي ٿو هلين؟ جنهن مهل مليا ماڻهو ته توکي پاڻ سمجهه ۾ ايندي. مان کي خبر آ، مان ٻهراڙي جو ماڻهو آهيان، دنيا هتي ڏٺو آ. السلام عليڪم سائين. سائين اسان سان ڀئي لڳو پيو آ، اسان آياسين ملتان کان، اسان جو ڪرايو کٽي پيو آ، هاڻي اسان وٽ ڪجهه ڪونهي. هي ڏس ههڙي نوجوان ڇوڪري کي مان هتي رولائيندو ٿو وتان، مون کي پئسا ڏيو ته مان ملتان موٽي وڃان. سهڻي مور هتان ڏسو سائين، صفا سهڻي مور هي ڏس. اسان پاڻ ٻيلي کان نڪتا ئي ناهيون ڪنهن ماڻهوء کي کڻڻ جي لاء، هي ته پاڻ هلي آيا آهن هتي اسان وٽ شيرو. چوندا آهن ته ڳوهه کي کٽي کڻي ته شڪارين جا گهر ڳولي ۽ ڳوهه کي تون وٺي آيو آهين هتي. اڙي مطلب ڇا آهي؟ توهان کي خبر ئي ناهي ته توهان ڪهڙي علائقي ۾ اچي پهتا آهيو؟ اسان پئسا ڏيندا نه پر پئسا وٺندا آهيون. ها؟ ها. ڇا پئسا وٺڻ؟ اسان فقير پيڙڻ وارا آهيون ڀاء، اسان کي ڪرايو گهٽو آ، اسان کي پئسا ڏيو اسان وڃون. اڙي ٻڌي ويهار هن کي ۽ هن مائيء کي به ويهار ته اهو. ڇا ٿو ڪرين؟ ماڻهن کي فون ڪري عورتاڻي آواز تي هرکائي ڪري هتي گهرائينداسين. چڱو ٿيو جو هيء به اچي وئي. ڪرين ڇا ٿو؟ هيٺ ويهه، هيٺ ويهه، هيٺ ويهه. مون کي ٻڌيندو. تون بس ڪري بيهه مائي. اهي اڳئين دور جا ڌاڙيل هوندا هيا، جيڪي عورتن کي ٻارن کي ڪجهه نه چوندا هيا. اسان اڄڪلهه جي دور جا آهيون، جيڪي عورتن کي به نه ڇڏيندا آهيون، ٻارن کي به اغوا ڪندا آهيون، ڪراڙن کي به اغوا ڪندا آهيون ۽ تنهنجو هي ڪراڙو هاڻي اسان جي قبضي ۾ آ. اڙي ڏس ٿيلهي ۾ ڇا آهي؟ سرخي پوڊر کان سوا ڪجهه به ڪونهي ڪو. ڪجهه ناهي. ڪجهه به ڪونهي ڪو. ڪجهه به ناهي سائين، ڪجهه به ناهي. فقير وٽ ڇا هوندو؟ چوندا آهن جيڪو پنڊن کان پني اهو اهو ڏهه رپيا گهني. چپ ڪر. ڳالهه ٻڌ، ڪاڏهون آيو آهين؟ ڪهڙي شهر کان آيو آهين؟ مان ملتان مان آيو آهيان. ملتان کان؟ اسان جو ڪرايو کٽي پيو، اسان آياسي. ها، اٿي نه بيهجانء، تنهنجو قد ڊگهو آهي، ائين ڪري ڳالهائڻو ٿو پوي. نه مهرباني ڪري هڪڙو ايترو ڪونهي، هي هڪ وڏو نوٽ ڏي ڪو اسان وڃون. هيٺ ويهه، گوڏن تي بيهه، گوڏن تي بيهه. پر گوڏن تي بيهان. ها، ائين ڪري ڳالهائڻو ٿو پوي اسان کي، هيٺ بيهه، ليول ۾ اچ. هاڻي تون پنهنجي وارثن کي فون ڪر ته مان هتي اغوا ٿي چڪو آهيان ۽ پئسا گهراء اسان جي لاء. ۽ انهيء ڳالهه سان گڏوگڏ هي به اسان کي جواب ڏي، هن مائيء جي نالي ڪيئن چئي ته سهڻي ۽ نوجوان ڇوڪري وٺي آيو آهيان، جڏهن ته هن نقاب لاٿو آهي ته ڳوهه لڳي پئي آهي اندر. سائڻ اسان جي پنهنجي لاء ته اهو سهڻو مور آهي نه، مون کي پنهنجو جيڪو آهي ڪم ڏيندو، تنهنجا ته ڪم نه ڏيندا. مان ملتان مان دوا موڪلي ڏنيمانو هن جي لاء خارش جي. هاڻي ڳالهه ٻڌو، توهان جو اهو پنڻ جي سزا توهان کي مليو آهي جو توهان هتي ٻيلي ۾ اچي پهتا آهيو. هاڻي هن مائيء کي هتي ويهاريس، پنهنجو موبائل فون ڏيس ته عورتاڻي آواز تي ماڻهن کي هرکائي ڪري هتي گهرايائون. آواز ڪڍي ويندي آهي نه مائيء جو. مائي آ نه سائين. مان نه ڪڍندي آن. مائيء جو آواز لڳي ته نٿو. ابا هاڻي مهرباني ڪري اسان کي ملتان وڃڻو آهي، جيڪو ڪارروائي ڪرڻو اٿو ڪيو. اسان کي ماني کارايو، صبح لاڳو بک تي آهيون، ڪجهه به نه کاڌو آهي، ماني کارايو. اسان پاڻ بک تي آهيون، آپريشن ٿو هلي، نه هتان ڪوئي ٻاهر ٿو نڪري سگهي نه ٻاهران هيڏي ٿو اچي. توهان ڀئي آيو ڪيئن؟ ابا مهرباني ڪري اسان مڙس ماڻهو اسان بک جهلي وينداسي، مائي کي بک لڳل آ، ٿورو ڪو ٽڪر ڏس مڙئي ڏيئيس. ڪجهه ڪونه ٿيندئي پوڙها، ڪجهه ڪونه ٿيندئي. مون کي ته سردار لڳي ٿو ته هي ماڻهو مشڪوڪ ڪنهن پوليس جا آهن يا ڪنهن جا ڇڏيل ڇاڙتا آهن، هي ريڪي ڪرڻ آيا آهن ته پاڻ هتي ڪٿي ٿا رهون، ڇا ٿا کائون، ڇا ٿا پيئون. شيٽ آپ. نه سائين پوليس ڇا جو پوليس آ، پوليس وارن اڳي ڏينهن ڪٽيو آ اسان کي، وري هتي تان ڪٽيو ٿا پيا، هوڏي به ڌڪ ان هوڏي به ڌڪ، جاڏو ڪاڏو ڌڪ ڌڪ ٿا ڪن. هاڻي هن کي ٻڌي ويهاريوس ته جيستائين. ٻڌو ته اٿئي. ٻڌل آ نه. ٻيو باقي هاڻي ٻيو ڇا ڪندؤ. کوليو منهنجي ڪراڙي کي ڇڏيو ته اسان وڃون ٿا، پاڻ بکيا آهو. ڪراڙي مان ڪجهه نه مليو ته هاڻي اسان توکي ٿا استعمال ڪيون. هاڻي ڳالهه ٻڌ، ڪنهن نه ڪنهن جو نمبر ڌڪي تي ملايون ٿا، هٿ جو نمبر ٺاهي، ڪنهن نه ڪنهن اهڙي احساس محروميء جو شڪار ماڻهوء جو نمبر لڳي ويندو، ان سان تون عورتاڻي آواز ۾ پنهنجي ۾ مان ڳالهاء. ڪيئن پراون مردن سان ڳالهائيندم، مان گونگي آ. سڄي زندگي ڳالهايو اٿئي، اسان سان نه ملون. هتي گهرائيس ان کي. مان پوء نه ڪنهن سان تنهنجي ڌوڪو ڪندس، مڙس فراڊ کي ڪندس. پوء ڇو نه منهنجي مڙس کي ڇڏيندو، توهان ايڏا معتبر آهيو، پهريان هتي بک تي پيا آهيو ڪتي وانگر. اوور ايڪٽرن جي ماء ڳالهه ٻڌ. پهريان هڪڙو ماڻهو اسان کي کپي، پوء تنهنجي مڙس کي هاڻي ائين ڪر، هن مائي کي تان هتي جهليو، مان هوڏي پنهنجي منگي ڪجهه پئسا ڪري اچان ڀلا. ڪوئي به نه ڏيندي، ڪوئي به نه ڏيندي انڌا، هي ئي نٿا ڏين، ڪير ڏيندئي؟ سائين هڪڙو ڪم ڪيو بس هنن زال مڙس جو وڊيو رڪارڊ ڪيو ته اسان زال مڙس ڦاٿل آهيون اسان کي ڇڏايو. ٺيڪ آ ڪرين رڪارڊ ويهه هتي. ڳالهايو. هوا السلام عليڪم اسان ملتان کان آيا آهيون اسان جو ڪرايو کٽي پيو. رو رو ٿورو رو. ڪرايو کٽي پيو. تون نه رو وڊيو خراب ٿي. اور ٿي روئين ڏٺو. اسان ڪرايو کٽي پيو اسان هتي آياسي بشني کيسو ڪٽيو هن مائي جو به ڪٽيو پرس پوء هاڻي اسان وٽ رپيو ئي ڪونهي مهرباني ڪري مون کي پئسا ڏي جان ڇڏاء نه ته هي اسان تي تشدد ڪندا هاڻي به ڪن ٿا پيا پوء به سڄي رات تشدد ڪندا مهرباني ڪري اسان کي ڇڏاء پئسا ڏيو 30 لک. ٺيڪ آ هاڻي وڃون. اها ڇڏ نيٽ تي نيٽ هلي ٿو نيٽ بند ڪرائي ڇڏي ٿو. نيٽ ته سائين پيڪيج پورو لڳو پيو آ پاڻ وارو. ڏس هاڻي نيٽ وڃون سائين پاڻ پئسا سنگل موڪليندا. سنگل اچن ٿا. اسان يار نيٽ ورڪ جو مسئلو ته حل ٿئي توکي تڪڙ آ. هڪ ته نيٽ ورڪ به بند ڪرائي ڇڏيا اٿئون نه. اچي وٺ سائين. اسان رات جو ٽائيم ڏنل آ ائين وڃڻو ڪر نه مهمان سان رهنداسين. پنهنجا جيڪي پڪي ۾ يار آهن انهن کي واٽس اپ ڪري ڇڏ. ٺيڪ آ. پاڻ ئي اهي پوء ڦهلائيندا. نيٽ اچي ته پاڻ ئي هلي ويندن ويڊيو. ٺيڪ آ سائين هلون مهرباني ٿيندي لک قرب الله جو خوش ڪندي اچ مائي. هيڏي بيهه. ڇا ٿيو. هتي هٿي ڪائو.